تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 538. در این برنامه منصور صارمی، حسنعلی دفتری، محمد موسوی و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 538.